Qiyaamaa isaanii dhaabneet abaarsa jala darbina ammaas. Shari'aan Rabbii hattaa tanallee osoo namni isin waa nu himee jira. هذا هو معنى الإنابة ومعنى الرجوع إلى الله. وأنا قلت كما ربي تدي يعني جروي في كتير الفتن هيرا أددا كجلا ديمون دركما توري. خنا شيطان تجدوبا ربي درنا أبته قرتني قاني فتته خخته جرا. خخو إسالي ربي خنان ديبسي أبدا ندن تجي ورا قرتني جلنان خرا حقا وسو أركو الرابه خنت قال لبيت تقولوا في كفه تقولي جي. وعده مساني في الليل بلما خايجين وما يعدهم الشيطان إلا غرورا. سلا شيطاني بلما ملي وان خيري وينما حمتو ملي شيطان ما لا ساملي وان برا خيري أركان قبوتي أكسد ما سيجي ربي. إذا نقول يا ربي شيطان تجلي كناري دفيتا وجرا دنيا نما دبنو اللي كنان أركانو قبدي أكسو ما قرتني تايمين كينا بل بيجي كيس جروف كلنس كيس جرو اللي يرو غرين ونقرقر أرغتي بك أزانا أزانا قرتي أزانو مجوبو أزانا أزانا بك ندقين نجرو بلي ربي. رسولك عليه الصلاة والسلام نمني يرو أزانا دقين فقال كما يقول المؤذن أكا مؤذن تجي الله أكبر الله أكبر إيسا اللي أكسمت أشهد أن لا إله إلا الله اللي أكسمت جوابه حي على الصلاة حي على الفلاح لا حول ولا قوة إلا بالله تقرتجي إيغسي دعائي سنفته اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته. نمني دعائي تدنا قرته حلت له شفاعتي يوم القيامة. ملال بسم الله فضائل أزان جوابو جلا أزانا ورقان جرو ملي مالي أتلالتي وما كيس جرو كلي سنة نوخي تلال سمال كيس جرا أكمتين هدمي جرا قم ربي دي بينا جاني دنيان سن قوم سن يوفي قرنا جاني أبو قبري سيئة سنكي قبي فرنا جاني سلاني سنجرا يوف قافتي ويتكو سيفا مال تاو قبا أكم تارو نمني أكتاو لبو يتنو قدو كيف دوماو نمني أكتاو ولا ليسي أكم تانو جتشا برنجين هنكسودا ما يوقتين الرافرت عمري نتجتا خير الرجل أوبسا نما في بوجي فيك خلوغا كجبا كحلالا كحراما ولمت غوره ولي غوره فبرادي ما خير راهي سبب ويسا خنيات نو برات جرو أكنا كان كيسا نمي أقلي قبو لابد أن يرجع إلى الله قم ربي ديلوغا لابد أن يفهم معنى هذه الحياة الذي قال الله تبارك وتعالى في شأنها خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. ما قال أيكم أكثر مالا، ما قال أيكم أحسن نسبا وأفضل مقام، إنما قال أيكم أحسن عملا. من كان يرجو لقاء الله فليعمل عملا صالحا. والندعاء في جرو ومن دنيا تنرسي نرقم سيمنف إنه كيسنتو أمريكي نفرته وجي غاري دلغي چولالوف مالي ولا قرابما ولا غسكانتو غسكنا چالا ولا تاجركانتو تاجر أبرو چالا حتى في شريعة الله عندنا نبرباجس. رسول ربي عليه الصلاة والسلام حديث براخ اسمه لنجي قيامان اندابتو هنكو منك يا مسجد كيستي والدرغو منت سلا مسجد كيستي والدرغو ومخير خير فكاتيني بيت الدنيا كيزاو اسبي ما جاء مسجدنا أفضل من مسجدكم مسجدك إن مسجدك يسمى الرجال ما فوقي سدي أفضل نقشي نساء كان أبابا نساء كان فلان ساتور كده إيه نكن مسجدي مالك ما أمرت بتشييد المساجد أنا مسجد قرتني تطلع في كلمة تدبو في ما جت شو داني نرجع من رسول الله مسجد رسول ربي سابية برادة رسول سابية يجلس سابان رسول مجانو زمان رسول مدبرو لقاه ولا رفلي ما جاء رفلي أما تاج علماء مال ولا قافة تنسي منارة مسجدات كبيرة دبرو يعد من باب الإسراف. منارة مسجدة منارة سد سجل كلن منارة سجلي كان دعاء تفت مالك تفت مساجد درجة مهمة المنارة ميكروفون الفود أيو كفاية واحدة. نمني برا دبره مساجدني كنا كنا مساجدني كنا كنا هانكا والدادنا نفتو كياما إن دابتو جرسو سر. شوف عجائب. من مساجد دادنا ننجر مساجد جارو إنما يأمر مساجد الله من آمن بالله كيس صلاته كشريان دبر. مساجد جتون اللي أماس لغته يودي بني وإنه جلها فجر. مسجد جتون دري الصلاة أنتم مسجد جام. نقاول دابتي كذا جلال زين أفانا رباني. مسجد يجون محل الصلاة. ولذلك يقول الباري جل وعز وأن المساجد لله. فلا تدعوا مع الله أحدا. Dirreen ibaadaa irra godhan ibaadaaf walitti qabamtan tarabbiiti, achitti shirkii biraa dalaguudhaaf walitti hin qabaminaan. ولذلك dubbiin agartee hedduutu mataaf miilli wal keessa laaqamee jira. Yoo laalte, haala kennaa fi waan keessa jiru wallaaluutu gowwoomsaa duniyaan agartee akkaanu qabduu fi argitanii وغرنا بالله الغرور, shayxaantichi nu gowwoomse olii gannu dhawaa jirutu sammuu keenya kasilaa agartee shayxaanaa fi duniyaa fi rakkina hunda jalaa baanuun hagoogee jira. Kanaafuu إخوة الإسلام والإيمان, Rabbi سبحانه وتعالى aayata gartanii gama isaa deebii, aayata gartanii guruura gartanii irraa gama Rabbii deebi'anii, ma'anaa gartee inaabaa, ma'anaa gartee deebii gama Rabbii deebi'aniit irraa aayata 17 dubbate. في كلمة الإنابة بس bakka 17tti aboo gama Rabbii deebi'a, aboo Rabbi isinii wayyaa, Rabbi filadhaa, aboo as koottaa, hulaa rahmataa, hulaa maghfiraa banee isin eeguu jira, as deebi'a. Argite, إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار. Rabbiin سبحانه وتعالى harka isaa bal'isee halkan isin eeguu jira. Warri guyyaa badii dalagee akka kayyaa halkan dhaabbatu, akka gartee Rabbii isaa araarama gaafatu. Ammaas Rabbiin halkan argitee harka isaa guyyaa bal'isee jira, warri halkan maasiyaa godhaa bulellee akka guyyaa Rabbitti toobatu. Kanaafuu gartee Rasuulli keenya عليه السلام gama gartee aduun seentu kanaan argitee hulaa gartanii gama aduun baatu jii, إن بالمشرق بابا, hulaa takka jira jee. Karaa aduun baatu kanaan argitee hulaa gartee yoo nam tokko silaa hulaa kaan irraa ka'ee gama hulaa kaanii ga'uuf amata 100 irraa fardaan guluuf, bal'ina isaa hulaa tawbaa jaamaa osoo isinitti cufamne dafaa dhaqqabaa jedha Rasuul salaam. حتى تطلع الشمس من مغربها, hanqa aduun agartee deebitee bakka gartee aduun itti seentu saniin deebitee ol baatu tokko san cufa. Duuba hulaan sun gama maghribaa jira jechuudha. Maghribni gamanaami, gamni aduun itti seentu gama kanaan miti, gamni aduun seentu gama kanaan hulaan sun banamee taa'u jira. Yoo gartee hulaan sun isinin cufame, argitee toobaan cufamtee jirti. Walaa namicha islaamurraa islaamummaan hin fuudhamtu, walaa ka amma ganaa deebi'ee toobaturraa waan takka hin fuudhamtu, illaa warra duraan salaataa jiru, warra ibaadaa irra jiru itti fufa malee. Isan guyyaa kam eeguu jirraa? Guyyaa gama Rabbii deebii dhiifne, argitee gowwoomsaa duniyaa kanarraa kaanee gama Rabbii kennaa gartee yoo deebi'uu baanne, dubbiin agartanii jajjabdu. Kanaaf Rabbiin سبحانه وتعالى أثنى على خليله إبراهيم, Nabiyullaa Ibraahim irratti gartee faaruu Rabbiin سبحانه وتعالى kenneeti, akka inni gartee دائما وأبدا Rabbii isaatii wajji jiru. إن إبراهيم لحليم, obsaadha, أواه كثير التأوه, عندما رأى أي منكر يتألم ويقول آه لماذا، ويأمر وينهى, خيري أججا شري لنا مدوى نبي الله إبراهيم. وفي نفس الوقت منيب, gama Rabbii isaa deebi'aa jira jedhanii daqiiqaa irra yeroo maraa gama Rabbii isaa deebi'a. Guyyaa gaafa ibidda darbatanii kaan maal jeen? Jibriil dhufee gartee abboo maal si gargaararee, dubbiin akkana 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 laadhisi jedhee, hangatti Rabbitti naa himtee gartee bituu annuman gubadha. Rabbiin kiyya na arkuun isaanii gaa, حسبي الله ونعم الوكيل. Rasuulli keenya gaafa gartanii إن الناس قد جمعوا لكم فاخشوهم jedhaniin kaan حسبي الله ونعم الوكيل jedhanii. Arraan tana gaafa Ibraahim ibidda darban akkas jee, وأنا أقولها اليوم jee Rasuula Rabbi akkas jee. Akkasitti namni diinii Rabbii irra ciniinnatee hafu, diinii Rabbiiti irratti sabbaru, gowwoomsaa kanaa fi duniyaa akkasin nama halaakuu deemtu, silaa namni waajiba bira dabree khayrii sunnaa taate dalagachuu, akaawuntii isaa akhiraa saniif yaadda'u, waajiba shari'aan Rabbii lafa keessa dhiisee tabiraatiif bololu kanas silaa barbaachisa. Ammoo yoo as deebineetu if laalla jennee of xiinxallu, wanni harkaa qabnuyyuu waan xiqqoo tokko taate, harkaanumma islaamummaa.